أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محبت نال ہک مرتبہ درود پاک۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه۔ سبحان اللہ۔ کریم رب سخا کریندے۔ سبحان اللہ۔ کریم رب سخا کریندے، نبی دے صدقے عطا کریندے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کریم رب سخا کریندے، نبی دے صدقے عطا کریندے۔ جتھاں وی مومن درود پڑھن، حسین ٹھر ٹھر دعا کریندے۔ سبحان اللہ۔ جیڑھے حسین دے ناں تے ٹھردے ٻیٹھو، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آواز اچی آوے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیونکہ اساں جیں محفل دے اندر شامل ہوں، اڄ دی اے قل خوانی دی محفل اساݙے مرحوم مغفور دل مراد خان زمکاݨی دی، حق ایویں بݨدا ہا جیویں گھروں اٹھی تے آیا سے قرآن دا سپارہ پڑھ تے آواں۔ یا دڳ دے اندر درود پاک سبحان اللہ دا ورد کر تے آواں۔ اڄ جیندی خاطر دعا تے آئے ٻیٹھوں، کجھ ہوں کوں نفع ݙے تے ڄلوں۔ سبحان اللہ۔ جسے مل گیا کملی والے کا دامن، جسے مل گیا کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ بھلا باغ جنت کو وہ کیا کرے گا، مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے۔ سبحان اللہ۔ اذانیں دیے جا، نمازیں پڑھی جا، شب و روز سجدوں پہ سجدے کیے جا۔ سبحان اللہ۔ نمازیں اسی کی، اذانیں اسی کی، جسے پنج تن کا گھرانہ ملا ہے۔ جسے مل گیا کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ دوستو عزیزو، چند منٹ بعد انشاءاللہ قرآن پاک دا ختم شریف پڑھیا ویسی، مرحوم دے حق وچ دعا کیتی ویسی۔ اے چند منٹ دی حاضری ہے۔ میں قرآن پاک دی آیت پڑھی ہے، دعا ہے کہ کریم مولا صحیح ترجمہ اور صحیح الفاظ آکھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اور دعا ہے کہ کریم مولا مرحوم دے درجے بلند عطا فرماوے۔ اللہ کریم مرحوم کوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین۔ اللہ کریم اوندے لواحقین کوں، اوندے بھائی کوں، اوندی اولاد کوں صبر جمیل عطا فرماوے۔ اے جتنے دوست احباب ٹر تے آئے ہوں، ایہا دعا منگدوں کہ اللہ کریم مرحوم دی بخشش فرماوے۔ آمین۔ میرے دوستو عزیزو، قل خوانی دا مقصد ایہو ہوندے سب کن زیادہ قل شریف پڑھے ونڄے۔ قل شریف۔ ایں واروں ناں رکھیا ڳئے قل خوانی کہ جیڑھا ہی دوست آوے، کجھ نہیں دا آندا، تاں ترے مرتبہ قل شریف پڑھے ونڄے۔ سبحان اللہ۔ تاکہ مرݨ والے کوں کجھ فائدہ مل ونڄے۔ یعنی قرآن خوانی، قل خوانی، ایصال ثواب دی محفل ہے، تاں مقصد ایہو کجھ نہ کجھ بندہ مرݨ والے کوں نفع ݙے تے ڄلے۔ میرے دوستو، مدینے پاک دا شہر ہے، امام عالی مقام امام حسین علیہ السلام کھڑے، ایݙوں یزید کھڑے۔ یزید آہدے، امام، توں میݙو آ، میں تیکوں بہت بڑا مقام ݙیساں۔ ایݙوں قرآن کھڑا ہا، قرآن نے آکھے، حسین میݙو آ، میں تیکوں دنیا دا امام بݨیساں۔ سبحان اللہ۔ یزید نے آکھے، امام عالی مقام، امام حسین علیہ السلام، توں میݙو آ، میں تیکوں مصر تے دمشق دی شاہی ݙیساں۔ قرآن نے آکھے، حسین میݙو آ، میں تیکوں پوری خدائی ݙیساں۔ سبحان اللہ۔ میرے دوستو عزیزو، امام عالی مقام حسین علیہ السلام نے، یزید نے آکھیا، حسین، مدینہ چھوڑݨا پوسی۔ امام عالی مقام حسین علیہ السلام نے آکھیا، مدینہ چھوڑ ݙیساں، قرآن دی سنگت نہ چھوڑیساں۔ ہاں، سبحان اللہ۔ قرآن دی سنگت نہ چھوڑیساں کہ میݙے تے میݙے نانے نے قرآن دی سنگت لا چھوڑی ہے۔ بے شک۔ یزید نے آکھیا، حسین، علی اکبر جیہے جوان پتر ݙیوݨے پوسنی۔ حسین نے آکھیا، علی اکبر ݙیساں، قرآن نہ چھوڑیساں، علی اصغر ݙیساں، قرآن نہ چھوڑیساں، غازی عباس دے بھرا ݙیساں، قرآن نہ چھوڑیساں، قاسم دے بھتریجے ݙیساں، قرآن نہ چھوڑیساں، کیونکہ قرآن دی سنگت میݙے نانے نے میں نال لا چھوڑی ہے۔ سبحان اللہ۔ جݙوں امام عالی مقام امام حسین علیہ السلام دا سر قلم تھئے تے یزیدیں نے پچھے، حسین، قرآن کتھائیں؟ ایویں سر وچوں آواز آئی ہے، یاسین والقرآن الحکیم۔ میں وی زندہ، میرا قرآن وی زندہ۔ سبحان اللہ۔ میرا دوست، اے قرآن خوانی دی محفل ہوندی ہے، اے قرآن گھر رکھے، توفیق نہیں تھیندی کہ قرآن دی زیارت کرو۔ جی نبی نے فرمائے کہ قرآن پڑھݨ دے 10 نیکیاں ہن، ہک حرف دا۔ تے انسان اگر ہک رکوع پڑھ گھنے تے کتنا نیکیاں ملسن؟ سبحان اللہ۔ اے جیڑھا سبحان اللہ آہدا ٻیٹھیں، اے قرآن دے اندر ہے۔ توں ہک مرتبہ سبحان اللہ آکھ، اللہ تیکوں 90 نیکیاں عطا فرمیندے۔ بے شک۔ میرا دوست، ہی قرآن نال سنگت لا گھن۔ اگر گھر قرآن رکھی، فجر دی نماز پڑھ، رب کوں سجدہ کر، سجدہ کر تے قرآن چا گھن، قرآن دی تلاوت کر۔ اگر نہیں پڑھݨ آندی تے ایویں ہتھ رکھ ویندا، بسم اللہ الرحمن الرحیم پڑھ تے آکھ، اللہ توں وی سچا، تیرا نبی وی سچا، تیرا قرآن وی سچا۔ سبحان اللہ۔ تہاݙے گھر وچ رحمت کیویں وسدی ہے۔ آخری ڳالھ میرے دوستو عزیزو، دل مراد خان ایں دنیا کنے ٹریا ڳئے، کل تیں اساں وی دنیا کنے ٹرݨے۔ ایں قبر دی خاطر تیاری کرݨی ہے۔ قبر سانگے کجھ بݨائے سے کوئی نہ، آخرت سانگے کجھ نہیں سے کیتا۔ پہلے نبییں دا امتاں ہوندن، ہر نبی دی اپݨی امت ہوندی ہئی۔ موسیٰ کلیم اللہ دی اپݨی امت، عیسیٰ روح اللہ دی اپݨی امت، حضرت ابراہیم خلیل اللہ دی اپݨی امت، حضرت اسماعیل ذبیح اللہ دی اپݨی امت، اپݨے نبی دا کلمہ پڑھدے ہن۔ اگر اپݨے نبی دا آکھیا فرمان نہ منن ہا، آسمان کنے پتھر وسدے ہن، زمین کوں اللہ تعالیٰ پلٹ ݙیندا ہا۔